соат ба вақти прогара сода ҳаст бинандагони азиз ва ман Шалойгул Хоҷа чун ҳамеша дар чанд дақиқа дигар барои шумо тозаҳои Тоҷикистон ва ҷаҳонро мегӯям ва сипосгузорам ки дар пахшҳои мустақим моро ҳамроҳӣ мекунед ва барномаҳои моро пайгирӣ менамоед. Ва ёдатон наравад азизон, баъд аз 3 соат дигар бозам шуморо мунтазир хоҳем буд бо гузоришҳои рӯз дар барномаи хабарии радиои Озодӣ ки дар ҳамин ҷо чун ҳамеша пешниҳоди шумо мешавад. طبق اطلاع بانک مرکزی روسیه انتقال پول شخصانی واقعی از این کشور به تاجیکستان در 3 ماه اول سال جاری بیش از 22% کم شده است. مبلغ فرستاده شده در این مدت 359 میلیون دلار را تشکیل داده است. در حالی که سال گذشته این رقم به 462 میلیون دلار برابر بود. ماه اپریل بانک جهانی پیشگویی کرده بود که میزان انتقال پول مهاجران به کشورهایشان در جهان 20% کاهش خواهد یافت. پایین‌روی رکوردی در تاریخ معاصر به بحران جهانی اقتصادی ربط داده می شود که بنابر راه اندازی کارانتین و بسته شدن مرزها برای جلوگیری از بیماری کووید 19 به عمل آمده است. همین گونه 2 ماه پیش شرکت‌های معروف انتقال پولی در روسیه گفتند که در ماه مارس فرستادن مبلغ از این کشور به خارجه تا 35% کاهش یافته است. برخی شرکت‌ها حد زدند که در ماه اپریل انتقال مبلغ تا 50% کم می شود. بیشتر تحلیلگران این عامل را به آن وابسته نمودند که بیشتر مهاجران در بهار امسال بنابر بسته بودن مرزها برای کار به روسیه سفر کردن نمی توانند، در حالی که بهار موسم شروع کار مهاجران به حساب می رود. ضمن سال گذشته حجم عمومی انتقال پول شخصانی واقعی از روسیه به تاجیکستان 2 میلیارد و 576 میلیون دلار را تشکیل داد که برابر به 33% مجموع محصولات داخلی کشور می باشد. آژانسی ضد فساد تاجیکستان رئیس دادگاه ناحیه عینی را با اتهام فسادکاری بازداشت کرده است. سلیمان سلطانزاده دیرکتور آژانسی ضد فساد روز 17 ایون در صحبت با رادیو آزادی بازداشت شرف ترسونزاده را تصدیق کرد. دیرکتور آژانسی ضد فساد از این بیشتر توضیح نداد و گفت جزئیات بازداشت رئیس دادگاه ناحیه عینی روزهای نزدیک پخش می شود. شرف ترسونزاده در روز قبل با فرمان رئیس جمهور امامعلی رحمان با بنابر صادر نمودن کرداری که شأن و اعتبار سودی را پس میزند از مقامش برکنار شد. نظر شرف ترسونزاده و نزدیکان او فعلا دسترس نیست. معلوم نیست که آنها درباره حادثه چی نظر دارند. شرف ترسونزاده همگی 4 ماه در مقام رئیس دادگاه ناحیه عینی کار کرده است. دیروز در وزارت کار خارجه قرقیزستان با سفیر تاجیکستان در قرقیزستان نظیرمد علیزاده ملاقات شده است. در این باره وزارت کار خارجه قرقیزستان خبر می‌دهد. به قول منبع جانب‌ها موضوع مرز و آمادگی به ملاقات‌های نمایندگان کشورها در سطح عالی را محاکمه کردند. طرف‌ها ذکر نمودند برای راه ندادن به برانگیختن عداوت قومی باید از نشر مطالب اغوا‌انگیز مربوط به مسائل مرزی جلوگیری کرده شود. در ولایت مختار کوهستان بدخشان محدودیت در کار بازارها و دیگر مرکزهای خدمترسانی تا 20 ایون دراز کرده شد. چون این تصمیم با نظر داشت وضع اپیدمیولوژی در ولایت گرفته شده است. مقامات ولایت میگویند در صورت کاهش نیافتن شماره مریضان احتمال دارد که مهلت کارانتین باز هم تمدید کرده شود. قبلا یادگار فیضov رئیس ولایت مختار کوهستان بدخشان در صحبت با آزیا پلوس گفته بود که روزهای اخیر شماره گرفتاران به کووید 19 پایین رفته است. تا ایون در این ولایت 1506 نفر معالجه گرفتند که 1132 نفر آنها بعد صحت شدن از بیمارستان رخصت یافتند. در این بین 22 نفر فوت دیده است. به قول حکومت ولایت مختار کوهستان بدخشان در زمان ادامه یافتن کارانتین کارمندان نهادها و اختیاریان آمادگی بهداری بازارها و مرکزهای خدمترسانی را در مقابله با ویروس کووید 19 تفتیش خواهند کرد. خب رهبریت ولایت میگوید تا 15 ایون از صورت حساب مخصوصی که برای مبارزه با کرونا ویروس باز شده است 94689 سومانی مصرف شده است. این مبلغ ها را بین بیمارستان ها تقسیم کردند. پول باقی مانده نزدیک 305000 سومانی بوده است.
ҳукумати шаҳри душанбе мегӯяд дуввумин эстакада дар пойтахт рӯзи 25 июн ба истифода дода мешавад. Интизор меравад дар расми ифтитоҳи ин рӯи се табақа ки дар қисмати ғарбии Душанбе ҷойгир аст, президенти Тоҷикистон иштирок намояд. Қарор буд эстакада дар маҳалли бемористони қарияи боло дар рӯзҳои таҷлил аз Наврӯз ба истифода дода шавад, вале хуруҷи бемории ҳамагири COVID-19 дар Чин ва кишварҳои минтақа иҷрои ин таҳро ба таъхир андохт. Ба гуфтаи мақомоти тоҷик, бо сӯзии қитъаи роҳи мошингарди муҷассамаи Абуали Сино то дарвозаи ғарбӣ дар чорчӯби барномаи геймплан ё бо сӯзии кулли шаҳри Душанбе ва ба хотири ҷилавгирӣ аз тамбошавии мошинҳо дар яке аз хиёбонҳои марказии пойтахти Тоҷикистон рӯи даст гирифта шудааст. Ин роҳ ғарби Душанберо мустақим бо маркази шаҳр, яъне бинои раёсати ҷумҳурии Тоҷикистон мепайвандад. Сармоягузории таҳро Бонки Аврупоӣ бо сӯзӣ ва рушд ба ӯҳда дорад. Бонк барои ин кор ҳудуди $40 миллион амрикои қарз ва кӯмаки фаннӣ кардааст. омӯзгорони донишгоҳҳои энергетикӣ ва Носири Хусрави шаҳри Бухтаро барои кӯмак ба сокинони аз сел зарардидаи ноҳияи Хуросон ҷалб намуданд. ҳоло дар деҳаи Чорбоғи ноҳия сохтмони хонаҳои нав ба осебдидагон оғоз шудааст. На мақомот ва на устодон нагуфтанд ки ин кор ихтиёрист ё маҷбурӣ. Ҳотам Каримов, раиси ҷамоати ба номи Садриддин Айнӣ гуфт, хонаҳои навро ба таври ҳашар месозанд ва ҳар рӯз аз ҳар корхона 15 нафарӣ меоянд. Раҳматулло Сафарзода, раиси ноҳияи Хуросон, рӯзи 16 июн дар суҳбат бо Радиои Озодӣ тасдиқ кард ки ба сохтмони манзилҳои нав дар баробари омӯзгорон раҳбарони корхонаву идораҳои дигар низ ҷалб шуданд. Бояд то моҳи август 67 хонаро сохтаву ба истифода бидиҳем. Маҳсулоти сохтмонӣ ҳаст, мардум кӯмак мекунанд, афзуд ӯ. Бо таваҷҷӯҳ ба ин, коршиносон тахмин мезананд ки ширкати омӯзгорону намояндагони корхонаҳои дигар ихтиёрӣ нест ва мақомот бо истифода аз нерӯи онҳо мушкилро зудтар ва бе харҷи бештар ҳал карданист. Ёдовар мешавам, сели рӯзҳои 14 ва 15 май дар ноҳияи Хуросон даҳҳо манзилро пурра хароб кард ва ба даҳҳо хонаи дигар қисман осеб расонд, 2 нафарро кушт ва ҳамчунин киштзору роҳҳоро вайрон намуд. خب بینندگان عزیز، این چند خبری تازه بود که من برایتان گفتم و گزارش‌های روز و بیشتر از این رو شما میتونید طوری در بالا هم قید کردم در برنامه خبری تماشا کنید. ما شما رو منتظریم تا آن دم خود رو احتیاط کنید و روزی با برار داشته باشید. سلام، اگر خط و خبر میخواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی میگذرد و چرا؟ دانستن فهمیدن است. ضمیمه یا اپی ما را بگیرید.